پانا حضور چارے۔ شمارا کلامی بکش ابا پتل، شما زورے ابا منا جا۔ ابا چیزا شمارا مرگ کرا۔ ابا پتہ نا، منی ابا کا سنگتانی کا کایا بیگا لیب کنے شما زورے ترا برے میں لوگا چی ترا، ترا کر پہ میرات شما۔ ابا منا جا شما پتہ زورے کر کے شما مرا دیر کرنے۔ ادا و کپتا و وابی۔ اوہ، دم برتا ما۔ نمونہ۔ او نمونہ۔ تو سجے روچن، گوڈین تو سجے روچن اشتگے وابے۔ برو منی واسطے چائے بیار گوں۔ چائے ورے؟ آہو، برو چائے بیار گوں۔ ہچ کارگی نہ تو دندگی نہ، سجے روچا بنند واب بجا۔ آپ بیاری گوں؟ آپ نوری، آپ انوا۔ چائے بیاری؟ چائے بیار گوں۔ چا گڑا آپ تو بارتنی مر گوڈین تا آپ چائے بیار۔ تو دگہ کارگی نہ تو کہ گنا گوڈین تا۔ سجیں روچ تو نشتگے واب جنے، دگہ کار دندا یا ترا مگوش۔ تو انو وابا پاد اتکے، برو چمان شود، برو دکان اسلم کرا، منی ناما بگر، ما چاتکگم، تو ترا گوشت شیدام بیاری۔ او کو کجا آئی آپ تو من رہی۔ انو تو کاشی لوگ نزدیکی۔ او لوگ نزدیکی آپ تو ما۔ بیائی ما کا پادا برو، من ترا گوشگانا، ما چاتکگم۔ دان ترا گوش منی نام بگر۔ تو گوش پتہ جندا را دم تر نہ دے۔ ترا داں، تو برو اسلم ما گوشتا نو ہوٹل ما دیتا لوگا روگا، برو ترا گوش داں بیاری۔ آ گوشی نمونہ را دے من دینی گوش۔ بلے نری چہرہ او۔ شر کٹے کنے۔ او کٹے کن۔ جلدی بیا کہ پدا رندا تیار بی۔ ایشو نمونہ، او نمونہ۔ ایشو منی خیالا اسلم ہمودا بی بی و شریں، اگاں اودا مبی ایو نزان گوش کوامی نو علینی کوامی، اسلم علینگا مبوری تو میاری کہ گوش حسابا اسلم و ناشریں مردے۔ ہاں، بچا تو مرچی پدا نشتگ موبائل پونڈگا، زی ماسٹر تئی سرا کوکار کتگ، مرچی پدا نشتگ من کہ وانگا۔ تو زر نہ وانے؟ کمو وان شرتریں، انچو وانے موبائل پٹے، تئی چم پچ باں شرتر نہیں۔ کائے ہم نندے اسکول پشتا موبائل پونڈگا، تو زر نہ وانے، شریں مردم بنگ نہ لوٹے تو، امرو انچوش تو۔ ما وتی واتر وتاں، روی شر نہ روی شر۔ ترا چی کاریں؟ بے سود سر سوجی دا، من گوتی چم پچ ببگاں، انچو مامان بنند۔ من چم پچ نہ؟ من کوریا؟ وانے تے چم پچ بند گندے، وان تو کو تو میسج لکھ تو کنے، انو میسج لکھ تو کنے تو؟ ماو۔ گڑا تو وتی کو وزانے آو، ما شتاں۔ ترا چی کار، من وان کن روی نہ روی ترا چی کاری؟ ماتر وتاں۔ تو وان کنے ما وانگا۔ اشی واجہ مرچاں ارے کہ تو شریں سوجی دیے، سوج اوں نزوراں۔ گونڈو ءَ سوج دا کبا اے موبائل ءَ مزور، مرچاں گونڈو زوراں موبائل ءَ ٹک ٹاک چاراں، چم اوں خراب باں، او وانگا نہ واناں، بلے سوج دگہ دنیا نہیں، سوجی دی ہمیں وڑ من مزنیں ہبر دیاں۔ چی کنگا؟ من گیم کنگا۔ کئی موبائل ترا گونی؟ اے پتگی۔ پتگی، منی پتے موبائل ترا گونی؟ آہو۔ بیارے مر کو، منی پتے موبائل تو گڑے تو چی کنے؟ مری ابا دن گھر کے۔ ناکو۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ روچا جنی، بسم اللہ، بسم اللہ۔ ناکو جنی نا۔ تو جنی نہ ئے؟ انا۔ گڑا چی ئے؟ اپو من دل دوست منگو روچا جنی۔ ناکو من انسانی ہاں۔ تو من چوڑ چیا؟ ہاں؟ تو چیا اتکگئے؟ ناکو نمونہ۔ نمونہ چو میں بلکہ علی نی بول رہے۔ ناکو انا۔ ہاں۔ منی موبائلی برتا۔ نمونہ کلندر بجان تو اتکے صبح مانی منا واوا پاد کو من ہما آئی منی دل۔ من کو نکبت تو چی بوشی نو ترا نمونہ نا۔ چی ابا؟ مرگ چی ابا؟ چی تو چوکے موبائل برتا، ایشی من دل پٹ کو، تو زانے کہ من دل ء مریضان۔ ای اتکا، نو من کو زانے جنی چوکی اتکا۔ ابا موبائل کو نا دل ء پہ من کو کئی کی خوشی تئی پتے کی من کو پیارے ابا کی۔ بیا پہ دے موبائل ء روتی۔ کوئی تئی کی ابا۔ منی نہیں آئیے گی تو گو یک روچی۔ شما کو کسی تئی پتے کی۔ ای من ای وڑی موبائل نہیں، منی موبائل شی من گونی۔ دل پٹ، دل پٹ کو تمنا تو۔ شوم روچ دگہ انچیں۔ بزو منچو۔ و دلے مریضا تو گونڈوان میں چین کرے ای۔ دل منی سیٹ سیٹ کنگانی۔ من گو جنی اتکا۔ ابو، تو من یار روچی کشے گو ای گونڈوان یار کا لوگے۔